صباح النور أعزائي، كي صبحتوا بخير؟ إن شاء الله تكونوا على خير وبخير في أحسن الأحوال إن شاء الله يا سيدي يا ربي. آه هاد الصباح غادي نمشي إن شاء الله لا ثيرابيوت، شحال هادي ما مشيتش لعندها. جو في فار اون سيونس، وإن شاء الله باقي هي الله 8 الصباح. اليوم فقت بكري ما نعستش، كل مرة كنشوف الساعة اللي ممشي عليا الحال باسكو جو لي غاطي هادي موا اي جي بوزوا باش نمشي نشوفها وباش ناخد ان بو ديال لينيرجي والقوة وداكشي راكم عارفين. Voilà, bonjour les amis, ça va, comment allez-vous? J'espère que vous allez bien, que vous allez passer une très bonne journée, comme moi ce matin, j'espère. Là, je vais aller chez la thérapeute et je vais faire une séance. Voilà, restez avec moi. J'espère que vous allez passer une bonne journée. À tout à l'heure. فوالا دابا اعزائي انا خارجه هنايا في الباب ديال لوبيتال، كنتسنى الطاكسي باسكو ساليت سمحوا لي حيت انا فطرت. ساليت لا سيونس ديالي ديال لا ثيرابي مع لا ثيرابيوت. اليوم جلست معاها شويه بزاف حيت شحال ما شفتهاش وسايتي بيان كلشي داج مزيان. شوي كونطونط. البروبليم اللي غيبقى فيا هي لان غادي واقيلا غادي تمشي. قالت لي عيطت ليا زعما غتمشي في مره من هاد لوبيتال، قالت لي ابيل موا في الموا د ماي الا لقيتيني رجعت. مالوغوزمون سا مفي ان بو لابيل. فوالا اعزائي كما هادشي اللي كنقول لكم، هادشي اللي كاين. اي فوالا مي زامي، là je viens de finir ma séance de thérapie et là je suis dans l'hôpital Villeneuve-Saint-Georges et c'était bien passé la séance et je suis contente qu'il m'a écouté, qu'il m'a conseillé à faire plein de trucs, qu'il m'a encouragé aussi à faire ce que je suis en train de faire en ce moment. Ça veut dire ma chaîne de YouTube et du coup ça m'a fait grand plaisir. Voilà, restez avec moi. À tout à l'heure. كما كنوريكم راني على برا لا تيراس ديال الخرجه د لوبيتال، ومع هاد لوبيتال جا عالي شويه. هنا هذا هو كيقولوا لي فيلا سان جورج، كيبان كله هكا من الفوق. فوالا هذا هو لوبيتال فاش كنجي ندير لا ثيرابي تاعي. سي ان غون لوبيتال فيه كلشي، كاينه واحد الشميشه صافي بليزير. لا شو ان طران داتوندر، كنتسنى الطاكسي باش يجي مورايا يديني. وهادو الدروج عاليين، انا كناخد لاسانسور. فوالا هذا المكان غادي ندخل شويه لان كاين شويه ديال البرد. لي زامي جو دي j'attends le taxi qui va me ramener chez moi et je vous montre ici l'hôpital de Villeneuve-Saint-Georges. Pour la plupart des gens qui connaissent où ça se trouve. Il y a du soleil, ça fait plaisir, mais il fait encore pas froid, c'est comme ça encore le matin. C'est pour ça, il est qu'une heure et demie. Là je vais rentrer, c'est très froid les amis, à tout à l'heure. واخيرا ساليت ورجعت للدار. كاينه واحد الشميشه صافي بليزير كنقولها ونعاود. ايوا غادي ندخل نشوف البنيتات واش فاقوا. ما سا ميطون غير واش يفيقوا، مازال ما يفيقوش دابا حيت ما كينعسوش بكري كوم سي لي فاكونس. ايوا تكلوا على الله وندخل. شميشه زوينه خصها تكون غير. بسم الله توكلت على الله يا مسهل. لا ابارامون سهات كلشي ناعس. الله على شميشه. ايوا حنا سالينا الامور ونجلس شويه نرتاح ومن بعد نشوف شنو غندير. بقاو معايا. دابا اعزائي دخلت للدار ودابا راه كنوجد. بغيت غندير تشهينه كومون دير سردين، غادي نشرملو وباش نقليه وداكشي. نقلي شحال هادي شويه تشهيناها فليفله مطيشه داكشي ديال المغرب. شحال هادي ما درت بحال هاد الاكله
كما كنقول لكم مزيان لبنتي اللي عندها لانيمي، الوغ كلشي قال لي شري لها السردين سي تري بيان. فوالا لي زامي je vais faire des sardines, je vais les farcis quoi. Alors je vais utiliser le coriandre, le persil, poivre, sel, cumin, paprika, piment rouge, comment ça, de l'ail, du citron, sel comme j'ai dit. Vous allez tout voir avec moi. Voilà, là il y a déjà vous voyez. نحولي الا كتبان لكم شي حاجه. بسم الله على بركه الله. وي جاو لي لي دون. كنزرب باش ما نطولش الفيديو داكشي علاش. نوريكم راه بدا شويه كيسخن عندنا شويه الحال كمان، ماشي بحال ديك البرد اللي كون مافون، راه جاني شويه الصهد. غادي نحل واقيلا الباب ديال الكوزينه. غندير معكم المقادير ومن بعد نكمل بون. بسم الله تبارك الله. ضروري شويه الخضار لانه باش كتجي شويه بنينه. بزاف زعما باش نوريكم واش كندير. pencher un peu la caméra. Voilà, comme ça. C'est mieux. Voilà. إلا كتشوفوا راه هذا الشعر ديال الولاد، ما نقدرش ندير أكثر من هكا، مازال عندنا الضوء. فوالا إن شاء الله. بابريكا ندير التحميرة. على فكرة كلشي كيما قلت لكم شحال هادي راه كنشريه عند العطار وفي المغرب كنطحنو على يدي. نعاود نعمر حيت عندي كلشي في الكونجيلاتور. فوالا جي دي لي زامي بوافر، بابريكا، cumin pour farcir les sardines. ضروري عندي الفلفله، راه الفلفله كما نقول لكم دائما مهرسه ميبسه ومهرسه كتجيب شويه البنه. ضروري ان بو دو بيكون، شويه الزيت البلديه على فكره. وشريت واحد في ديك مارشي وفخا اللي حدايا اللي كنتقدر فيه اللي يكون فيه حلال وكلشي. شريت هذا شاك فوا كنصدع راسي. شريت الثومه اللي ديجا بخيت، ها هي جو فيها واقيلا وي فيها 1 كيلو. لا ديجا بخيت، راه مطحونه مصاوبه. انا كنديرها في الثلاجه كتجيني ساهله. فوالا et de l'ail bien sûr, on met de l'ail. J'ai déjà mis les amis persil et coriandre. راني درت القزبر والمعدنوس قطعتهم. شنو باقي لي ان شاء الله بحول الله؟ مليحه. الملحه على فكره كنديرها بيدي. جو ميت دو سال مي جو vais le faire à la main. Je préfère la quantité, je sais ce que je fais. Comme ça je vais pas faire beaucoup. C'est question d'habitude. Non, on dit du coup je mets du citron à la place. Bon, on peut mettre vinaigre ou alors du citron, c'est pareil. راني عصرت حامضه وغادي نديرها ان شاء الله بحول الله. الا خاصني شويه ديال التحميره لانها جاتني قليله. وها نتوما معايا حتى نوريكم من بعد ملي نبغي نعمر السردين. Vous restez avec moi, je vais rajouter un peu de piment et je vais mettre la farce dans les sardines. Vous allez voir avec moi. Restez avec moi. Là vous allez voir avec moi. Un petit instant. Je vais mettre ce que j'avais retiré et 2 secondes. Là, je prends la sardine comme ça, c'est sûr pour les gens qui ne connaissent pas les amis français. Je vais prendre la sardine comme ça, elle est vide. Alors, je prends la farce avec mes doigts ou la cuillère, si on veut, comme ça. Et je vais étaler partout. Vous voyez, comme ça. Et je vais mettre
l'autre côté de la sardine, une autre sardine que je vais mettre dessus. C'est comme un sandwich quoi. Voilà. Et après, je mets ça, comme ça. Ça va faire comme ça. Un peu de farce sur la sardine comme ça. Voilà, et après je vais laisser reposer un petit peu le temps qu'il va absorber toute la farce. Après je vais les frire. نتوما اعزائي كما شفتوا معايا راه معروف حنايا شكون ما يعرفش السردين ولا الناس الاخرين اللي من دول اخرين على فكره راه ولاو كيدخلوا عندي الناس ديال الشرق. تحيه للناس الشرق منهم بعض الناس. تحيه للناس الجزائريين والمصريين والعراقيين اللي ولاو كيدخلوا معايا. شوي تري كونطونط كيتواصلوا معايا ويسون ابوني مع لاشين ديالي واخا ما تفعلاتش. انا ما عرفتش واش غتصدق ولا ما تصدقش هاد لاشين. كنطلب الله كاينين الناس اللي يدخلوا عندي راه ديكو شوي كونطونط. الناس اللي ما كيعرفوش فوالا حنا كيفاش كنستعملوا السردين هكا بالحشوه ديالو اللي درت فيها القزبر والمعدنوس والبهارات. خصني نهضر شويه بهذه اللغه لانه باش يعرفوني حتى هما. فلفل اسود، فلفل احمر، ملح، كمون، عصير حامض او ليمون، وثوم. فوالا هكذا اخوان سي كم سا. Alors je vais faire comme ça jusqu'à la fin et je vais laisser absorber toute la farce. غنخليها هكا ملي نعمر كلشي الحشوه ضروري غادي نخليها ترتاح مع تشرب العطريه ديالها على ما نقلي الفلفله ومطيشه وداكشي ديالنا اللي انا هانتوما غتشوفوا معايا. À propos, j'ai pas dit ça en français, je vais frire là, je le fais pas tout le temps, moi je fais presque, c'est une question de santé parce qu'il faut pas tout le temps des fritures. Comme aujourd'hui, je vais frire tout, c'est pas bon, mais de temps en temps, il faut se faire plaisir. Alors je vais frire un peu le poivre, les poivrons et la tomate. Il n'y a pas trop d'huile, pour les poivrons c'est sûr, il faut de l'huile, mais pour la tomate pas beaucoup. Et je vais faire une petite salade et comme ça va faire un plat marocain ancien. Excusez-moi, je vais me laver les mains. اليوم غندير شي هكله اللي فيها بوكو د غرا مي ماشي مشكل. مره ولا جوج مرات في العام ماشي مشكل. Maintenant, je vais frire les tomates que j'ai coupées en rondelles. Je vais mettre bien sûr un peu de sel. C'est une astuce pour que l'huile ne saute pas. Ne saute pas au visage. Comme la tomate, il y a de liquide à l'intérieur. Vous voyez? Voilà, ça fait pas. Alors, quand on met un peu de sel, ça évite de sauter. لا الجزائر نتبعهم في المطيشه معروفه راه كنشوف معاكم دابا ندخل عليها ديك المطيشه وما كنعرفش نخليها ندير الملح هكا باش ما تطيبش عندنا. المهم تخلي يعني تزيد فيها المطيشه ديرو الملحه ما كتبقاش تنقص بزاف. Alors les amis, les tomates, ça prend pas beaucoup de temps. Je vais les dorer et après je vais les mettre dans son passoire pour les faire comme ça avec l'huile qui est dedans pour absorber. Et après je vais mettre un papier séparé là pour absorber tout l'huile qui est dedans. Voilà. Et après je vais aussi frire les poivrons pareil. C'est la même chose que mais les poivrons ça reste comme ça. Je vais mettre un trou dedans et je vais les faire cuire aussi. من بعد غنقضي في الكيسان ان شاء الله ناكل المطيشه ونخليها شويه ضيا ناكل ديالنا غتولي ان شاء الله. ومن بعد عاد ندير مقيله داك السردين مقلي وشويه كنتي سي سور غتبغي تخي مي ماشي شي وحده كتاكل بحالنا. مي انا ما غاديش ناكل بزاف كلشي محلي ولا حتى كنتي تهضر شويه ولا تبغي بزاف الكميات. alors du coup نديرو حنا حداها ان سالاد. هانتوما معايا الا ما كنبانلكمش سمحوا لي راه الشعاع ديال برا ديال الزجاج كيما
Voilà les amis, j'ai pris la sardine, je vous montre comment ça fait la garniture de sardine. Voilà. طبعا نتوما اعزائي راه شربتو كلشي. Surtout pour les amis français que je montre ça, parce que nous, tout le monde sait faire ça. Et là, j'ai pris la sardine comme ça, je l'ai mis un peu dans la farine, comme ça, je l'ai enroulé dans la farine, il faut la secouer comme ça. Pourquoi la farine? Pour ne pas prendre assez d'huile, c'est pour ça. Après, maintenant, je vais mettre à frire. Voilà. Ouais, je vais faire tout comme ça, jusqu'à la fin. Voilà, c'est comme ça. On roule dans la farine comme ça. Saupoudrer de farine si vous voulez. Vous voulez au saupoudrer, c'est la même chose. Donc voilà, je vais la mettre à frire. Je vais la mettre, je vais les dorer de tous les côtés. Comme ça. Après, je vais les dorer. تتحمر من الجانب الثاني نقلبها على الجنب الفوقاني. راكم عارفين انا كنت كنقولها للمبتدئات البنيتات اللي يلاه بحال بنياتنا اللي مازال ما عمرو بغاو يدخلوا الكوزينه اللي يتعلموا. وانا سي دوماج بنات كنقول لهم الكوزينه تعلموا ما كيبغيوش حتى بروبليم. يقولك ماما تفهمينا هادي فين هادي بغيتي ديري لنا، كنقول لهم دابا تبارك الله كتكبروا هادشي ولا كليتي جو مونطخ مونطي باش نتوما تعرفوا. نو قالت لا كنبغيوك انتي اللي ديري لنا الحاجه. هذا فوالا وانتوما معايا جوسكا لا فان ديال وان شاء الله غنوريكم كلشي ونوريكم الشكل النهائي. ودابا كما كتشاهدوا اعزائي ها هو الشيوه ديالنا، شيوه شعبيه مغربيه. مطيشه اللي كنت قليت صوبتها هنايا، وهذه الفلفله قطعتها هكا طويله هكذا ودرت لها الكمون والملحه والخل، وابري زوقت بها هاد الطبيصه اللي فيه المطيشه بحال هكا. شحال هادي ما كاينه هاد الماكله هادي. Voilà les amis, comme je viens d'expliquer en arabe, c'est les tomates que j'ai fait frire et les poivrons que j'ai coupé en lamelles et je l'ai assaisonné avec du vinaigre, sel et cumin et j'ai mis tout autour. Vous voyez, c'est un plat très ancien marocain. Et bien sûr, c'est la salade, c'est la betterave en salade. Avec des persils, c'est bien pour le potassium. Toujours, il y a pareil, tomates, les sardines. Vous voyez. Et bien sûr, les frites. Il va se régaler. Voilà. Bon appétit tout le monde. شهية طيبة للجميع. ودابا نقول لكم أعزائي سمحوا لي هذا باش نقول لكم صبحوا على خير. بوني طموط ان شاء الله. نتمنى لكم ليله سعيده للجميع، وما تنساونيش من ابوني لايك ومن الدعاء ديالكم، وان شاء الله جيسبر ما نكونش ثقيله عليكم. صبحوا على خير. مونو يا tout le monde.